دنگ نه پرش دور تی نه ولا دنگ نه نه باش باش تی اره او باش دبا خوش بد برنامه دریه دن دجاره کدنم به هفرنه مجاره میا ایرو رومانه که کردی نوی رومانا ما به ناو آسوی دینانه اف رومان سال 2013 ده جوشان آر لإسطنبول درکتیه ایرو امه لسر و رومانه و لسر جینانیگاریا خودیه و نویسکاره و رومانه راوستن نویسکاره رومانه گو نتنه به نویساندنا رومانه بله به لیکولین خواه و به ماموستتیا خواه از زمان کردی جیته ناس کرن ماموسته فرگین ملکه تو بخیری هاتی؟ نه خیری دارم از بر دخوازم گلی روش آوا دل و جان سلاف بکم و د شخصیت شهید روش آوا دا سری خوال بر همو شهیدان دتوینم و برز گرتنی گلک سپاس جبوته جی ماموسته اما مجرد ما ایروش خواه و بگشتی رومان به یعنی او و مجرد ما سرکب لبری ویجی اما هنک پرسیمت دربار جینانیگاریات و کارتی دن دجیوه هبن گوب آوائه کی جا آوائن او جی تکلیای به ناواروکا رومانه جی هیج برگو جیه گو رومان جیه بویرن گو رومانه تکلیاوان به جیه گو تو بخوجی جیته و هیه فهنکی بکرتایی بجی دربار جینانیگاریا خودت کار چیز مربوط بیجی نه ایم کرده به تایبتی لباکور پری ما ام نزلن ام تیجان روژه هاتمن دونه او تشتکی گشتی و چه ام دیا خود پرسن و چه مش دیا خود باوی خود پرسی جمرا گوتن چل پنجه روش لپی برام بردان سالا 1905 و یکدا هاتمن دونه کیجان روژه از نکارم بیشم اما کرد لحظه روش بونا خود بویرین گلوی سالت قومی بگرانی وسایه از وسا بیشم دبیستان ما مستی به ارتحجا وارتوی آگمگم دست بیکر سالی که لپی ارتحجا چولی گیجی دبیستان قداند افزاروتیات حمو بعد هجا فقري جيانا مدى وصاية هناك تشتغل وصاية و حيشتي داشي دما جونتا يعني لشكري دستاني سركارية تركي از دربازه أوروبا بوم و جوي فردا لبرا أوروبا ام دناف كاري سياسي دا جيمان و خواروجي دا گلك كوماليان دا گلك دبیستان بجبو مزنان هنک زانینگه ده من درس زمان کردی دا بسبری ام بین ویدری ولی الولد برگو تکلیای به جیه رومانه جیه قتله هات دنیای نها جیکو از لی هاتم از آها بجم از گنگمی گنده باسکا هاتم جیانه یعنی گنده باسکا آل سر گنگمی دوی داری دا زاروکتی من وردر باز بو بویر رومان الکو دقاو نها بویر زن دو چیروکن پارالیل هف هنن هف سنگ تمشن یک لور در باز دبه یک شی لدپی گریدای العزی لور در باز دبه
از هر دو دوارش پر باش ناستکم بله هلا یک جیل گمگمه یک جیل ال عزیزه ما برا گمگمه و ال عزیزه ده چند کیلومتر هنه نزدیک 206 کیلومتر هي مرد كروسه بشهري من الدابي ما مستتيكر نها اللور القهرماني من يعني راستيا جياني ده هي نها شوية رحمة مريه لدراستيا جياني ده هبو يعني هردو جي وصا بله الودرج زاروتياتا قمقمه و او يعني تشتي قوتين بيراتا الودري و مثلا دينان قوك مجارة روماني هاتيه البجارتن تبو يرين تايبت ولو اللي قمقمه هن قوتين بيراتا السربي مسألة نها بتايبتي او هردو كاركترين من بكار عنين دجيانا وندا جلك تشتهن يعني ببراني مننا بساندن جبركو هردو خواندابون لبي işkence ki giran yani aklı خواندا کرن دین بون جبر وجه gelek tiştê taybetî henin yani wek mînak mijara wan û melleyan gelek pirin ji ber ku êyek erebî jî baş dizanî bû nava erebe de ma bû erebî jî pir baş dizanî bû duwarê xwendin û nivîsandinê de jî gelek baş bû lê min hemû tişt negirtin yani hinek tişt hebû mera bigirta ji ber ku qehremanê min yek alevî ye dibî ku wek rûberandina alevî û suniya ba ji ber wê egerê me hinek tişt negirtin lê rastî ew bû yani di jiyana wan de gelek tişt hebûn bêviya gelek dînê din hebûn yani hinek rastî jî hene مرو دکاره به حسانی به زمانی دینان بین زمان گلک جارا گلک مجار هنن مرو به دوی باقلا نکاره بین زمان لی به دوی دینا گلک تشتا مرو دکاره بین زمان ولی لو داری تمام مستطیل کر لی گمگمه دور العزیزه نه از گمگمه هاتم دنی لی العزیزه تلوی داری العزیز دپی چند سالت از لو داری 6 سال ما مستبوم ایمیج مالا میج جوور چوی اساس بابی میج جوور چوی مروی ملور هنن و لوی داره پشتی سال هشتی گوت درکتی لوی داره جی چند سالا گوت ماموستتی زمان کردی دکل آلمانیا نها اف 13 سالن از فرمی لنیدرزاکسنه ایالتی که آلمانیایی لوی داره درسی دادم یعنی فرمی درس زمان کردی دادم که من بخواستم من دکارو بود سال 80 داشتی جبو زمان ترکی دست پی بکرم لی من نخواست و دمی من نخواست یعنی مگوت از جی ایروپی و از ماموستتی بکم از با کردی بکم لی بزمان اکیدن من تاوی چاقی بریاردم مگه بزمان اکیدم درس نادم نها ایسا الحال حاضر ده چند شاگرد هنه گود درس کردی بگشتی 120,000 که من هنن چند سالی نزارو که بود؟ نهال نیدرزاکسنه 2006 دا برنامه که نو درخستن بریارنامه که نو درخستن گراوی بریارنامه تنی زاروکن جه پولا یکم حتی پولا چاران دکارن درس زمان دایی که ببینه یعنی نه تنی کرد جبو حمو بیانی این دبستان سرطایی لوی داری سرطایی تانی دبستان سرطایی دا دستور هی لهنك ایالتا جدایی وکی ایالتا آلمانیا نورتراین وستفالن لوی داری حتی پولا دها دستور هی نیدرزاکسن تشتکیدن نیدرزاکسن تانی حتی پولا چارانه بله دبرجی لیکولین انت یعنی دوام دکن لوی داری بهتر مجاري گوش بوتا دبن ليكولين برانيا واجي شخوا دواري زمان داي لما تخصنا كيت البحثة ذي مسألة جيبك مجاري نقول بالا تدكشين نجبو ليكولين بنو مجار نها هري زيادة بالا من كشان ده اسبوار دكم مد برنامج دن ده جي بحث كربو خورو يعني يك دواري رزمان ده یا دواره وجه ده دواره چند گل ده لیکولینی من هنن او برهما پیش دوی چاقی دابو ناسیم چافکانی چند گل yani خورو ام دزانن وجه گل بنگه کی خواه بگرانی از سر و بنگه راوستیم ایوانا جکوتین چواتین چواه پیکتین و من گلک اینفورمات هم
آگاهی جواندن و از تشت نوساندی جی گریم دنوا هنک برهم اوروپی دا هنک تشت نوساندی هنن یعنی ایج 100 ساله 18 100 ساله 19 مانن هنن من لوانجی مذاکر لی بگرانی دنوا گلده جبرکو جبوی ما تشت هری گرینگ چیه او گوتنه کی چرم سوره هی دوی بمرنا هر کاله کی مرا پرتوخانه کی مدمره ev herî zêde ji bo me Kurda derbas dibe. Ji ber ku ê me Kurda ew çanda gel natî nivîsandin, çanda gel giş di deva da mayî, devkî da mayî ku em îro jî ê ku heyî em necivînin bi wan re ê ku mayî jî wê bimirin biçe. Hesabê çandê dikilê kêm zêde ev çanda hanê di romanê divê romana nav destê me de jî hinekî xwe dide der. Pirsa min dema gotu li ser mijarekê wilo te hildbijêrî tu çawa bîvanê te çi çawa biryarê digo ev mijar êdî wê di romanê de rû bide yan jî wê wek lêkolîn ez ê vê mijara hanê yanî binivîsînim. Çi pîvan li ba te hene ji bo hilbijartinê? Meha roman jî ê min bi giranî dibe du repersête jî hebin. Ez heta lêkolîna pêk neynim ez roman jî nanivîsînim. Yani di nava me Kurda da em dizanin gelek kes roman nivîsandine wek mînak ez kesekî nas dikim li ser min romanê kesekî xwendî li ser Şeyh Saîd nivîsî lê divê Pira Abdurrahman Paşa li ser çemê Muradê yani lêkolînekî çê nekirî Pira Abdurrahman Paşa li ser çemê Muradê nine wek mînak dibêje li bazî de Buğday Meydanê wê demê Buğday Meydanê tune bû Tirkî jî tune bû li wê herêmê yani lêkolîn çê nekirî ê min ez heta lêkolîna pêk neynim ev ji bo romanên dîrokî dibe got tenê ne romanê dîrokî jî tenê ne romanê dîrokî jî yani tu mijarekî hildibijêrî tu li ser bajarekî dinivîsîne romana te li wê bajarê derbas dibe nava kûçeyên wî bajarê derbas dibe eger tu wî bajarê nas nekî tu kûçeyê wî bajarê nas nekî lêkolînekî li ser çênekî tu binivîsîne nekî romanê li hewa dimîne yani ne tenê dîrokî ê rojanê jî divê lêkolînekî hebe li pey lêkolînekî mirov bikare binivîsîne yani ev di nava nivîskarên Ewropî de jî heye bê lêkolîn nakin ew lêkolîn carna nabe asteng li hember herikandina hestan û girêdana romanê bi yani bi hestên take kesane ve ew girêdayên nivîskar e yani nivîskar bikare baş bikar bînî were nabikelem yani li pêşî nabikelemmekî mezin û ziman jî giran nake destê nivîskar da ye lê merwê çawa baş bikar neyîne giran jî dibe lê dîsa jî yani ez ê vegerim pirsa xwe yani ji ber got bersivek kulol gor dilê min min nebîst mesela hilbijartina mijarê çima mesela mijara Alewîtî ye em bêjin ji xwe me di pirsê min ser romanê de me bên ser wê yani çima di romanê de rûdan çima nebûne û pirsa çanda gel mesela çima wek pirtûk hat çapkirin çima di romanekê de cî negir yani hilbijartinê de çanda gel tiştekî dine yani ew lêkolînekî tu duwarê helbestê da duwarê stranê da duwarê gotinê bav û kalan da gotinê pêşiyan da duwarê ananê û tiştan da wê çatovana lê dikole vana dibe lêkolînekî yani tu wî nikare wek romanê da dikare bikar bînî were lê wek roman tu nikare binivîsîne ew lêkolînekî xwe rûyê roman jî tiştekî din roman jî tu mijarekî hildibijêrî wekî mînak ez bêjim min vira da dîn hilbijartinin tu dizanî di civaka me da civaka me da dîn hîna wekî gulê civakên tên hezkirin taybetiyekî xwe heye xwerûtiyekî xwe heye gelek tişta tu dikarî bi zimanê wan bîne ziman yani hinek tişt hene tu nikare bi devê însanekî baqil bîne ziman lê tu bi devê wan dikarî bîne ziman yani gelek her du dînê te jî got hejmar te hilbijartin ji bo vê romanê mirov dikare yani ez ê nav dikevana dibêjim dînin got ji paşxaneyek siyasî tên yani sedemên dînbûna wan ne sedemên biyolojîk in sedemên dikare bêje rewşa siyasî û taybetî jî her du jî rewşa wan lê leşkeriyê yani elaka wan bi wê yani desthilatdariya leşkerî ya got niha jiyana Kurdan em wisa bêjin yani îro em dizanin hema bigire li hemû beşê Kurdistanê bi sedan Kurd di dema leşkerî de hatine kuştin yan jî
دما لشکری دا سقطات نهیشتن کوتاس نهیشتن geleka mecliye xwenda kirinin yani ev jî formekî işkence û çewsandina dagirkeran e yani divê nivîskarê Kurd vana jî bîne ziman yani ne tenê em bêjin ew çewsandin û işkence û zora li ser însanê hişê xwenda nekirin însanên baqilin ne tenê li ser wan li ser kesî din jî rawestin yani ev jiyana gelê me yê divê em vana binivîsînin wêçe em vana nenivîsînin ev vana di nava dîrokê de wan da dibin yani îro ez gelek kesan nas dikim bi zanîngeh qedandinim li ji ber îşkence dînin îro yani aqlê xwe wenda kirin îja ê vana ji parî hinek taybetiyê wan hebûn dema mijar bû dînîtî bêtir ew dînên gob awayekî xwezayî yani ew ştê de henin bîra mirov lê te çû yani beşek ji wan ji vê dînbûnê ji wan dînan hilbijart yani gelo yani dana hinek mesajên te wekû nivîskar jî di riya van dînar re li pey vê hilbijartinê bû Niha weçaxa min ew dînê siyasî girtin ew ê polîtîk girtin yani min xwast ez wan bi hinek ê xwezayî jî bixemilînim yani ê xwezayî ji xwe dûr da mamo heye mamo ser gotinê mamo heye ew asê heye ev ana yani birastî ji gulê civakinin ev romanê jî dixemilînin hengekî jî romanê dimanil kêlekê ê sereke bêtir dergo û karakterê bingehîn ne ewin rast min dikar karakterê bingehîn wan jî hilbijêrin lê ew jî karakterê bingehîn temam dikin yani wek karakterên alîkarin ne karakterê bingehîn alîkarin ji ber ku îro em mecbûrin yani tiştê dagirkera aniyê serê gelê me em wan di romanê xwe de çîrokê xwe de bînin ziman ku neyên ji bîr kirin pirsa min ez ê niha çend pirsa derbarê romanê dibikim yani û ji destpêkê ez ê destpêkim li ser prologa di destpêka romanê de wek hevpeyvînekê yani li qehwexaneyekê rûniştîne kesek heye ji te re vê mijarê hilbijêr di qala dîna dik û naskirina xwe wan û dibêje yani ahva mijarek ji bo romanê wilo tu nabîne dema got romanê vî tiştî dest pê dike wilo wek keşfkirinekê ji navaroka romanê berî got roman dest pê bike hinekî ev zirarê nagîne mesela ew em bêjin merek a xwendevan got karibe mesela romanekê rasterast dest pê bike çima xwendevanê xwe rast naxinav bûye ra û çi pêdivî te prologek bi vî rengî niha ev mijara prologê de gelek romana de heye yani gelek romanê Ewropî de jî hene evaya parîkê hinek dilbijandin yani dilbijandinê parîkê rêvekirinê ji bo rêvekirinê tê bikaranîn yani divra da min bi zanistî ew bikaranî hat min xwast ku ez bala xwenda wan dîrek bikişînim ser vê mijarê min jî li Ermancê te pirsî min jî li Ermancê pirsî yani min Armanca min bi Armanca ew me bikaranî hat ew prolog bi Armanc ji ber ku çîrokbêjê min bi min re de axive bi nivîskar re de axive em wisa bêjin yani bi Armanc me bikaranî hat ji xwe têda gelek tiştê pêkenok jî heye bi taybetî jî ew koralî yani koralî li depê însanekî bû însanekî bû koralî şandibûn Koreyê wê derê di leşkeriyê de ev şerê Korê tim tê gotin niha di salê pênce û yeka pênce û dudiya pênce û sisiya di wan salan da gelek leşker Türkiye gelek leşker dibin perê NATOyê de şand şerê Koreya Bakur û Başûr îja gelek ne hatin hinekî wan hatin yani din bûn hatin hinekî wan jî derketin hatin ez gelek kesa ji wan nas dikim ev koralî jî li depê însanekî wisa bû gelo Ermanca te jî yek ji wan nekeşfkirina kesayetiyekê bû got ew jî çîrokbêjê te bixweyê yani te ew bi nav jî kiriye nizanim ew çîrokbêj bi rastî heye tune ew çîrok dijî niha heye yani min xwast ez navî rast bikarbînim werim min di wir de jî ez neşaş bim min nivîsî di silavkirinê de lê çîrokbêj bi xwe nexwast ji ber ku wî bi xwe nexwast yani min jî ew her du qehreman nas dikirin lê têkiliya min û her du qehreman gelek kêm bû
باش الفيدريز برسا بشي جريداي في تشيروك بيجشتا بكم بشي نجريداي وي حتى تشرا داي اب تشيروك يا وي بخونه ناجخوا د سريدا وتشتي تكريتشي انا وجهه سريدا او برولوجي دا تيغوتن دبي اجي وناستكم يعني تيغوتن او سريدا دبيش نفسكار دبيش يعني نفسكار دبيش اجي حتى راديه كمان انسان ناستكم ديسا اسفيا بيشم يعني معلومات وانجي هنا تيكليم فيرا هناك رابور وانجي هنا او رابور وانجي دسمه ده هري يعني ما ذكروش رابور وانجي هناك تشتي واف خديه حسك ودرجو حردواي هردواليش از هردواليش ناستكم نانا اسبرسا تشيروك بيج دكم يعني اف تشيروكا غوشتر هاد غوتن سر زماني وي يافان حردو كسايه كسي سركه اري برسا من لسر تشتي غوفي تشيروك بيجي غوت شي وتشتي غوت تكر دفي روماني دي شي نها تشيروبش بقشتي هناك او روشة ومرة زلالكر اللي هناك مجارين سياسي هناك مجارين ام بيجن جريداي باوريا هنن ايفانا خوارو از دكارم بيجن يعني من الزمان ويدا بكاراني هات يعني بله يعني مرفت کاری بیج شخوا رومان هین جنوی دب گله کساهین نخوان دب 2013 د درکتیه نکی د چیروک نولو بهوره دمشن د دو دینا یک جه حسک یک جه درگود اب هر دو چیروک لی پرسامل سر هنان دنا وان هر دو چیروک بهوی کیم جاران مرول لی راسته گفت هر دو چیروک با اوای کیولو گرم دکهون ناو هفدو دو و تفن بهفدو تی گریدان تنه مثلا لشکریه دو تشتن وها قالوا يعني تجويه كي بشت راست بوغو يعني جريدانا حدو تشيرو كان بهف بأواي كي خورت هندري تفنا روماني ده هاتي جريدان نهاش خود جرباندنه كي نويه يعني اف جرباندنه كي نويه هذا في مروف روماني ده جهنك تشتبش جربينه يعني بي جرباندن نابه مروف تاني لسر فورمين كلاسيك راو هسته روان بيشنا كذا دبي مروف هناك تشتبش جربينه من هردو لما من جرباند فرada دو حف تشيروك باراليل من جربان تكليوان هو متقارب السر الروماني ده جي يعني او تكليوان نشان بدا جبركو هردا مثلا لشكريه ده هو الناس تكن من ذكروا السريدة اللاشكري بكرة دور ده تيكي تمانا وجيانا وان لي ويشغا تاوسا بكرة بر بالكيش ندبو نا هركس ويشغا الروماني دخوينه مرختك دبيجه يعني قالوا اف كدري ديجيجن هف تشيكي وانا ديجيجه هل تشوا اف اهدبه باريكي هناك تشتي وانجي نيزكي هذا باراليل وانجي نيزكي هذا يعني تو قava لي ميزادكي اوجد جاليه كده واندا دبه ايه دجد جاليه كده واندا دبه هر دوجي بهيلا سرپلا وا يا كيلا سرپلا يا كيلا سيتوان كيبا تنگرتن اون دشمن تمارخانه يعني نخوشخانه جياني دشنن ويدري يعني تشتيوان باراليل يعني ويش مرود خوينيشي مرود دبينه باراليل تك هي يعني جبو يجي جوات اكيد جبه جبو ايدن جوات اكيد ترى دايك بزند شبن هفجي يعني دشبن هف سلامين دين بونا واجي قال لك تشبه هفدو هردو دشبن هف اللي دو تشتي جودان يعني يك بدنگ هالوسيناسيون دبينه يك شيء يعني راست ادي هالوسيناسيون بيتر تمام جسيا خد ترسه سيا خوك دشمن دبينه جسيا خد الرفا سيا خوك اجان لشكريه ترك دبينه جبركو سيتوان بو دلشكريه دا هلا لشكره باتم سيخوري لشكري او شوبان دبون ودي işkence de evhebu lama او مجي ولا او رونشتي ايدن فورم اكيد داين بله من برسا يعني ديمان يانجي فورم دستلاتداري درومان دكربا دما مروف رومان تخوني مروف تحسقو مروف يعني رومان نفيس بحثا ولاتكي دك او ولاتي هاني دستلاتداري لتني لشكرن جنرالن و دستلاتداریا لشکری گودبه سدم دینبونا کسان ولو یعنی او آلیه بیجن سیاسی دستلاتداری کم دوی رومان دته خویانی کرن سدم ولو او گو لشکری لشکر ولو د
دیمنه گشتی ده دستلاداریا یعنی رومانه دنه چه نگلو؟ نها ترکیه ام گشت زمین بری vesayet de deste leşkerandan. Yani pırtışta leşkera bir yardıda. Yani serkariya sivil teni vek sekreter yani vek xabatkari leşkera da hat bakaran. Yani leşker çabuk ta ev heb. Yani naha leşker naha form hani kat guhertin dive deme de hat guhertin le beri ne olsa bu beri bir yerde sevanda bu. Xarruji le Kurdistan'ı ام دکارم بیشن یعنی چاوش اکی جبا هتا چاوش وکی حکومت وکی سرکاری دهات پیشراند یعنی وی داره حکومت بو سرکاری بو بخواسته دکشت بخواسته شرج دکر بخواسته işkence دکر بخواسته داوت هندر yani dozger اکی جی نکار بدش درکتا پاریزوان اکی جی نکار بدش درکتا yani لکردستانی تم دستلاتداری leşkeri هبو دراستیه دا اوسا بو Rastlı Türkiye yani serkariye ki sivil cihem, le serkariye sivil tane de hizmet leşkeriye de bu. Yani ev rastıcı mükhassel berçava ve rahatsın yani. Ve mjara gome bahsa vekir, persame gridai zamanı. تناجد بر باستنجيا في مثلا نخاسم قلت دمات بحثا ولا تكفير رنجي دكت مجبور بحثا وان رتبين لشكري بك ما يستيرك دستيرك سيستيرك نابي وان دو كردي دي بكارانينا مثلا وان ترمولوجيا لشكران وبفي رنجي هاني نخاسم يك جوان درجوب تايبتي يعني او فرماندارك دما قلت دين دبو في رنجي استنجي تشاوش بشيا خدان هلاني نها ام دزانن لولات ما ارتش نونن yani مجرا ارتش نويه بری سرهلدان هبون چکداری سرهلدان هبون لی وقت سیستمی که ارتش رومن اشته بود در نوا کرده دا جبرکو سیستم ارتش رومن اشته بود در نوا کرده دا او نوی افسر جیتو نبود نخواستم دولت نه دولت نبود نوی افسر جیتو نبود هنک نو هبون هنک تایبتی هبون لسرویجی از گله کتم نو لی کولینه yani من گله کسایتیا اف پرسین خروجي السر محبتي ساكنين جبر كل ودر 11 سال 11 ماه ببخشينه 11 ماه سرکاریه که هبو مگو گلو لو ودر تشتکی وسابه کاتیه دو درجه پرسکریکا زاراوا هبو دو درجه نکرمانجی نگرینگ بو ام نگرینگ بو یعنی برا نو سربازا هبها گورا رتبه وان بو ام تشتکی گرینگ او بو yani برای سورانی با برای کرمانجی با زازاکی با نگرینگ بو. جبوی من اوه بو. از کتم نوا لیکولینی. لپیوی لیکولینی من سیستمی کی ویدر خست. یعنی یک دو زمانی مدتی بکارانین. یک نای بکارانین. به گمان من گلک سوتش فارسی جی ورگرد. جبر کو هنگ تشتی ماجی هف بشن. بوی آوای من او سیستم دار رونشتن و دما من او نویسینجی بری که از رومانی دا بکار بینم ورم یعنی لشکره کی بگره حتی جنرال من جاردن او گشت ایکو من آماده کربو سروی خباتی سروی لیکولینی مج کسی که دوی واری دا هنک پسپوریا وان هی مجوان راجی جاردن شاند من خواست که اوجی دیتنی خو بیشن دوی آوای مدارون فرهنگ گو هن حتی چرا دی علی کاریات تکره فرهنگ هنن ده هنک تشت هنن یعنی گلک علی کاریا وان جبون لی بگشتی تو نبون بگشتی ده فرهنگ که ده ندید yani gelek dvi var da var terminolojiye Aleviye da şey. Terminolojiye Aleviye işte da hey. Bele o donza hizmet hanım. ها برسامل سروي السروي بشي قريداي يعني دما مروف رومان دخولنا مروف دكي ويدري ولو مروف دبقي باوردكم هجمات تنجي چند روبلن زيدي 10-15 روبلاي يعني روبل صدو چلو سيا ولو دست صدو چلي دست بيت حتى صدو 64 يعني الويدري دورا 24 روبلا هي مروف دبقي اف روبلن روماني اف بشي هاني
تشتكي دنه جدروي وان بويرين قول روماني د قومن و هاتي د روماني د هاتي بجيكرن نزيكي ليكولينه كيول اف جرانيا قوتدا چاندا علويتيه يمولو بناف بكن د روماني ده هنكي هركينا بويرين روماني جران نكر قالو نها دبه هناك جران كرب او شي غورا كساد جوهر يعني من دما او نفسي ما بقلا كاساتي دجدا خواندن مبوان دا خواندن من برسي قالوا جرانتي ناي يعني كاسيكو علويتيا كرد ناس ناكه بوان جرانتي جبركو هرتشتي علويتيا يا بعربي يا بفارسي يا بتركي تيزانين لكردستاني يعني حتى صار شيستيجي دما جمد هات جريدان قش بكردي بو جسال شيستي شوندا ايوانا رابون قش بون تركي حتى نهار دلي كولينه كده نجد الرومانه كده افتشناعات من بكاراني تايبتيه كي حسك جيبو حسك قالك ببيري خوا جريدايب باوريا خو به پیری خو هبو یک اد دیاجی لپی و جمع به هلا سیتوانه که هات گرتن و نشاندن تمرخانه على عزیزی یعنی او تکلیه کی وید ورده هبو راستیه کی بو راستیه وی بو لگورت وی تکلیه ولو تپیدوی دید کو افقاس يعني بولو بالفرهي في چاندهانه هندر رومانه ده نعم مراد كاربو بلكي هنك صفك بكرا يعني جي هنك باشوي تدا نوعشان دا تاني نوف بدا يعني كرت درباز بابا مراد كاربو بكرا لي بيدوي بتشتكي وساجي هبو على قاوي بمثلا هريما جو افحرد يعني جينا كسك جوان جي قمقمي ودارو دوراوي على قاوي في مسألة جي هبو قالوا داري تخوست ولو او اتموسفيرا قشتياوي جواكي نها دما ام فيا مزابكن يعني دو تشتهنن دورتا تبالا بدي او ملمشتو هي ملمشتو نهار كردستان دمكي حمو ملاي كرد ايك مدرسه كردي دا خواندبون جکار گرتن د جیوان دا اکو د دبستان ترکان دا خواندبون اودان د مثلا علویتی دا جه افتشات کرن لی حتی نها لسروی مجاره تن نویساندن تن نرخاندن تن او جی چی بو او مالباتا چلبیان هبون اوانا بکتاشینن تشکیوان و علویتی کرد به هم ناس کنه تشتی علویتی کرد و اسلامیتی جی به هم ناس کنه علویتی کرد دیرکت کلیا خواه بیارسانیارا به ازدیاره هی بوكو يعني دوي داري دا جي مثلا دوي مجاري دا ام دبينن دولت دو اجان يخو بناوي بير بناوي تشتاتين دكوي داري اف راستيه كبو يعني حقيقي بونن يعني تشتي حقيقي بونن مخاص ازويج نشان يعني لا اليه كي ملاي كرت اك مدرسه كرت خنديه ناهيله او ملتي بكن ملاي دبستان تركا قدام ديتينن لا اليه دنجي ناهيله بيرن علويين كرت جمع گردن چه دکن دشون آواندا پیرن ترکاتینم دکن ویداری زمان دکن ترکی هرتش دکن ترکی او کلتورا علویتیا کرد جهولی را دکن شون آویدا بکتاشیتی بکارتینن یعنی جعفری موسا بیجن بله ایجا اف دجیانا دا جیانا حسکتا هبو جبرکو دجیانا حسکتا هبو بی بکار آنینا ویا ممکن نبو ایجا وچم بکار آنی مخواست اصلا راستیا وانجی بدم نشاندن مراد کاربو وکی لیکولین جی اف بوشاندا يعني اف درفت هبو ليه الرومان ده جوارد كارب كاربين وره بله پرسک منی دن هیل سر کسین گو د رومان دل سر کیوه رومان بخوین از باورد کمولو هنه که آگاهداریایش تهب پیرگی کسایتی تنته بناو دکتور دینو لوی داری اوجی لنخوشخانه گیانی دكتور رودي دکتور رودی ببوره دكتور رودي الويدري ام ناس تكن يعني كجدر في روماني دكتوره كي فينا في هبول درباس بان نخوش خانه ببو و باواي كي تراجيدي يعني بخو كشتني داويل جيانا خواني من برس كربا يعني هل بجارتنا فينا في دكتور رودي جبو في روماني وجبو فان كساو دركولو ده تكلياوي بوي دكتور رودي جو يعني قالك جو كردين جو نخاسم لاوروبا هولو ويناس تكن هبو یا نا و کار آنی نوید رومانه دبچه ارمانجی نهایک از در رومان از بخواد نوساندن خود در رومان انده انسان می ولاد پاریس
insanı neyi dürüst, iyi şehit ketini, ez dixwazim wan wek karakterê baş bikarbîn werim. Niha Doktor Rodî bixwe li Elazizê doktorî kir, herkes vê dizane. Doktor Rodî dergo navê wî orijinal ne, navê orijinal bi kar nanîne. Ew jî nas dikir. Yani wek bîranînekî ji xwe ihtiyacı bi doktora, ji xwe doktorekî wisa welat Parîzê di nexweşxanê de hebû. Min navê wî layık dît, ji ber ku însanekî durust bû, welat Parîz bû, min layık dît, min bi zanistî ew karanî hat. Yani tekliye bu Doktor Rodî heye yani. Hey, tekilî hebû, yani tekilî bi dergora bixwerû, niha dergo karakterekî wisa bû, hemû doktoran, hemû mamosteyan, hemû parêzeran, yani gişta jê hez dikirin. Bele. Ji xwe di romanê de ji xuya dibe, diçi ku derê, giş jê re rêz digirin. Yani ev xwerû di nava Kurda da heye, yani gulên civatên biçin ku derê, tên hez kirin. Yani wekî mînak li Dêrsimê şawişên hebû. Îro tu Dêrsimê re tu şawişên bêjî, herkes wek kesekî xwedawend dizane. Yani jê hez dikirin. Ev di nava civaka Kurda da ev karakterekî civaka Kurda ye, yani ji ez bawer dikim tu weçaxa derdora amûdê wan tu bînin bîra xwe wir da ji gulên wisa gelekin, yani her bajarê Kurda da henin. Rast e. Pirsa min adin li ser yani dîmenê hinek milleta yan jî neteweya di romanê, yani divê romanê de mesela wek gelek romanê Kurd gelek netewe û xelkû tevlihevîk çê dibe û yek ji kesê romanê dire Kuwêt di ril wê derê hevalê wî dişînid û hevalî ji gov eslê xwe dawê yani ji Urduniyê lê eslê Kurd derdikeve karekî jê dibin vî awayî lê hinek gotin li ser yani netewa Erebiyan ji li ser Ereba tê gotin bi awayekî wilo giştî li ser zimanê hesik ev Ereb hene û vî awayî hinek sîmayên Ereba divê wan gotina derbas bin got bi giştî wilo gelekî neyênî negatif xuyanî ne. Hinekî ev dîtinên wilo giştî li ser milletekî her çendî ser zimanê kesekî romanê bijî tu dicî de dibîne gelo. Niha di nava gelan da di nava gelek gelan da tiştê wisa henin. Yani tu îro wê çawer nava Almana, Alman li ser gelê din, em bêjin Fransız li ser Almana, Holandî ji Almana hez nakin. Bi wî awayê em bêjin Türk, mesela tu romanê Türka bixwîne, tu mêze dike Kurda gelek biçûk dibînin, yan ji bi gotina değişinin. Em bêjin ê Ereba da jî min nexwendiye, min romanê Ereba nexwendî, sedî sed diwan da ji tiştê wisa heye. Niha di nava gel da jî li ser gelan hinek tiştên gotin. Yani hinek gotinê gel henin. Mera dikarî bû hinek gotinê pêşiya jî divê formê da bikarbaniya henin. Yani gel dibêjî, di nava gel da gora azmûnê min jî ê ku ez nas dikim. Dema ez vana tînim bahev, ez yani zimanê dînekî de tiştekî wisa gotin, ez gelek normal dibînim. Ev ne piçûk xistina gelan e, di nava gelan da tiştê wisa xwerû henin. Lê tu nikar wek nivîskar yani hinekî mudaxele bike got bi awayekî bê fêmkirin got ev beşek mesela ji vê netewê ji Ereba bi van gotinan yani tê yani li ser wan rast ev gotin ne got li ser hemû kesî. Dema nivîskar zimanê qehremanê xwe terbiye bike ew jî ne baş. نگو از بیشتر برای مداخله زمان کسی خود که وتربیه بکنه لیب آوایی کی تهوناندنا رمان دبی خویانی کرن گو اف دیتنا کسی کی لسر بشه کی جوینه توی نلسر هر کسی نها یعنی دگلک رمان هدا هنگ قهرمان لدجی هنگ گلام مرو وک پیش درازی جی بیشه یعنی دبی وک پیش درازی جی به دگلک رمان هدا چی هیه تی بکارانی جی دزمان قهرمان هدا هیه یعنی از ندوی دیتنی دامه مرو مداخله زمان قهرمان بکن مثلا گلک تشت هنن مداخله جهاتن کرن بمن خوش نایه جبرکو دبی قهرمان سربست بن و چاقه یعنی هنکی مروفت کاری بیج
yani برسا من نل سر مثلا سربستکرین یا نسربستکرین قهرمان بول سر رولا نویسکار گوکاره بوی قهرمان یاش گوتنیوی بچه آوایی بده نشان کرن یعنی بهتر سر ارکه نویسکار بو کاره حتی شراده یعنی دستدریجی تکست خواه نویسکار دکاره گلک تشتا بزمان قهرمان بیجه لی دکاره ببرشی یعنی اف دستی نویسکار دایی لی نویسکاره که وی چه نبری به اوش تشتکی نرماله یعنی نه تشتکی شاشه بله از شاش نبینم باشه اما بنسر مجاره کدم گو اوجی داویا رومانه ده بکار یعنی به جهکرنا فرهنگ که بو زمان یعنی تشتکی یعنی جبو خندوانه و رومان از باورد کم و پیدویا خواندوان به یکی هبلی وکو نویسکار یعنی تچ پیدوی پید کوته فرهنگ که داویا رومانه ده بجیه بکه کردی نه اما کردا ام دزانن یعنی زمانی ما هینا دبیستان دا ناتن خواندن هینا ناتی رونشتن هرچندی زمانی که استاندارد ایدی رونشتی ایجی لی دگلک رومانه دا پیوین حرمی تی بکارانین یعنی وکی میناک ام بیشن لحرمه و قرزی بیشن تو هر سرحد قرزی بیشن سرحد مزان قرزی چیه یعنی ام ویا بیشن دردا قرزی هر چیت بیشن کنجک یعنی کنجک تو بیشن کوشه تو بیشن چنگه تو بیشن یعنی گوتن دن هنن تو زمان ایندو اوروپی دا پیوی سینونیم گلکن یعنی پیوی سینونیم هی وان بکارتینن جبرکو ev yani standartı tam rumyanıştı. Henek peyv henin yani sergotunu dreda müştera gotu bu. Peyva şakote. Yani jibot işte hacetun aravin xravbuyu te bekarani. Yani bavu kaleme bekardani dağıtını serhadi. Lili deveri dintun kesin zanım. Şakote. Şakote. مپرسی یعنی دبی belki دبی پیوه کی یعنی ترمبیل که انجی عربه خرابه به مرود خراب بوی حاجت کی خراب بوی تشت کی خراب بوی ام بجوا پرچه کی شکسته به تو دبی اوا شاکوته چی باورت کما پیول بن خط حموی تنه نا تنه یعنی لگلک دوراتون لگلک پیوه وسا هنن ایجا پیوه وسا جبرکو بوکو او پیواناجی د فرهنگ دا جینن هنک پیوه هنن جبوکو خوانیر yani dijwariya nebinin bikarbin tê bigihêjin bikarbin ji wan fêm bikin min ew ferhengekî çêkir min ew baştir dît belkî di pêşiya me de ferhengekî nû derdikeve ew peyvana pirî wî di wê ferhengî de ji derkevin باور دکم جدارک باش بو کسی کی گو کارب فرهنگ که چیکش یعنی تا کدک دایش بو وان فرهنگ چیکرانجی گو کارب سودیجی ورگرن یا وکی مینا که ام بیشن او چافکانیا چندا گل دور دا بسدان پیو هنن de tu فرهنگی دا تونن yani وکی مینا کیران کاپ ایرو کیران کاپ ام بیشن کسن زنه ev stune de navbera stunu کیران دا او de Yunan'a da şey parçaya kite danin tişteki avahiye ev de dever edin da tune ez gelek le geriyam tune gereçma ev peyvana wenda bibin yani deve ev peyvana wenda nebin ve çan de romana da bakarbinin de feranga da bakarbini verin bivi avaya ev peyvana da karın runun ciye xwe bigirin و پیدویا میشه بفهم پیوا هنن. بله برگو دما مبر داویه چما مثلا پرسامن آدن لسر مثلا چاره سرکرنا پرسکری کا زاراوان و رومان نخاسم زازاکی و کرمانجی هی شخوت او پیویم ترکی تشتکی باش کری گلک رومان نویسن کرد ناکن گو ترکی در باست بور ناگرین کردی للویده هاتی ورگراندن لی د مثلا زازاکی د نخاسم علاقه از باورد کم حسک هی گو زمان دورت او چاوا چاره سر کر مثلا دیالوگ هف ببینن گو بزازاکی گرک بهاتانا نیفساندن تکرن کرمانجی ات راست راست زازاکی نه تنی من از باورد کم دو یان سه هوکن بله هوکن حسب مور نگراندی چما مور نگراندن جبرکو تگیشتن yani yeki Kurdi bikar be serbest bixwîne fam bike dikare wî wan hevokê hesik ê zazakî tê bigihêje lê hevokê din giran bûn min nexwast ez romanê jî dirêj bikim lema hevokê din min giş bi kurmancî nivisîn
ام بوی اوای مچاره سر کر تنی مخواست ور زانین حسک کیجان دیوریش کیجان حرمی کیجان زراوی بگرانی دا آخوا لما د سری دا شخواد او که دا هی ازو حسک دوی بشه دا هی تنی مدور دا بکارانی جبر کو تیتی گیشتن فهم کرن از باورد کم تا به حسانی فهم کریان او هفوكم زازاكي دي رومان هاتن بجي كرن مروف تيدك هيجي بيتشي يعني وقت كرمانجي آخر كيجي يك دزانه بيتشه هاتي كوت لما من او نكرم كرمانجي ل جرام كرم كرمانجي بله ماغو اشتبه پرسمه رومانا تا پنجابو و ده چارچوفا رومان نویساندنه ده چل بردسته تهیو و چاوال ده هناك خبط هنن يعني يك او سيا دما بوريدا جانغوري هم شهيد كي جانغوري اما دا كاريج بو وي هي كاركتر كي تايبتي نظام تبيراتن ما بيراتن يعني تكوشنتي نظام خبطك من الدوروي هي يعني أول كسكي سركش بو رومانك نوت أو أري وكسكي سركة أما دا كاريه من رومانك دن هي أو جبرا بمينا شو وقت دركت بروش هاي أمل بنداوي بن بهيفينو جو دريج نبو نزيك دركة قالك سباس بو هاتنا تا برنامج ما مستوى أجي سباسكم وسباس جبو وجه تماشوان هجا حتى برنامج كدن هم من خير وخشية بخاطره